دلشادی رحمت‌الله شرکتی دایدوشکی منطقه ماهیخوری نویه ورزاب. درود به همه آنهایی که بلاگ دلشادی رحمت‌الله را تماشا میکنند. امیدوارم حال حالتان خوب است و زندگی خوب و خوش دارید. با یک نواری سیاحی دیگر امیدوارم که طبع شما را خیلی خوب و خوش خواهم کرد. پیگیری نوارهای بعدی باشد و تا آخر تماشا کنید. مزه واقعی، طعم واقعی آب شما فقط از نوشیدن آب دریا حس میکنید و هر نفری که این کار را میکند داند که شما به قول زوره، به خاطر که بعض وقت چیزایی هست که طعم واقعیش باید دانید. برای مثال آب بیرنگ است میگیم، بیم طعم است، لیکن دارد طعم دارد و هر یک منطقه باز خاصی، هر یک آب خاص طعم خودش دارد که این فقط وقتی که میچشید سیاحت میکنید بعد میفهمید. Не бросаем, фантики от конфет кладем в карман, потом выкидываем в общий мусор. У нас будет один пакет с мусором, мы его соберем свой, чужой мусор и обратно отвезем в мусорку. خب اکنون بعد طی کردن 70 کیلومتر راه آمدیم به منطقه ماهیخوره و اکنون یک چند کیلومتر که دیگر پیاده میرویم و به همون نقطه نهایی که باید طرف شرشره داشته از اونجا باید شرشره را ببینیم، فتح کنیم و این مکان حالی درست حسابی کشف نشده است، یعنی پای سیاحان کم رسیده است اینجا و با شرکت دایدوشکی کوشش میکنیم که اینجا را فتح کنیم. امیدوارم همراهی هم میکنید. خب ما حدود شاید کیلومتر علاقه راه طی کردیم و هم گرمی و هم شمال خیلی سارا می‌بازد. به هر حال
тана камак арақ мекунад, вале ҳавои тоза, садои дарё воқеан нотакрор аст ва ина далели гуфтаҳом. медонед кӯҳгардӣ барои чӣ хуб аст. инҷа шумо вақте ки пиёда чанд километр роҳ меравед, монда мешавед, афсурда мешавед ва аз ҳама хубияш ин аст ки ҳамин афсурдаҳолӣ, ҳамин энергияи бад ва ҳамон энергияи баде ки дар тӯли моҳ сол дар шумо ҷамъ шудагиаст, инҷа мемонад. яъне кӯҳ ҳамаи ин энергияи бада дахилаш метафад мегирад ва шумо бо як мондагии ки рӯҳатон хеле хубу хуш аст меравед ба маконтон ва барои чанд муддати дигар боз хуб мегардед. вале ҳамин аст ки мегӯям ки ҳатман ба сафар равед, кӯҳгардӣ кунед, чун барои шумо, барои рӯҳу равони шумо ин чиз хеле фоидабахш аст. аз он ки сафари мо бо дохили деҳа мегузашт, яъне то Шаршара бояд мо бо даруни ҳамин деҳа мерафтем, чанд навор аз мардум, кӯҳҳои баланд ва нуқтаҳои ҷолиби ин деҳа баротон меорем ва баъдан Шаршараро хоҳед дид. умедворам то охир хоҳед буд. аз рӯи нақли ин мардуми деҳа барои ба ҳамон Шаршара расидан ҳамагӣ 10-15 дақиқа дигар роҳ мондааст ва камаке дигар акнун ҳаракат мекунем ва мерасем. خب ба нуқтае ки бояд биёем расидем ва акнун чизои лозимаро ҷобаҷо мекунем барои истироҳат кардан, куфти раҳа баровардан ва бо камакак истеъмоли ғизо хоҳишмандое ки мехоҳанд ба нуқтаи ниҳоии Шаршара раванд, ки камакак болотар аст, хоҳем рафт ва умедворам ки мо яке аз онҳоё хоҳем буд ки боло меравем. пайгир бошед.
Pakistan da kurdu. Vay be ama mayda jogaydı. Oh, this can eat. Yes, I know. خب ما نودار شکستیم و اینجا که چای میمونیم و باز ماهی داریم فرل برای این هیزم آوردن و اینا هیزم لب مزه چای مزه آب مزه نان اینجا تمام دیگر برای ما اشتهای صاف خب ماهی تیار شد بچشیم واقعا ماهی که در منگل پخته شده در آلو مزه‌اش ناگفتنی توصیه میدم حتما این کارو کنید اکنون بعد استعمال خوراک و کمک استراحت و خلاصه آمدیم که راه گیریم سوی شرشره که مقصد ما هم آن را دیدن و فتح کردن بود. رفتیم. خوب گفتم که اینجا سر خاصار نیست، اینجا منطقه دیگر است و مانند است. دومین می شود گفت که سر خاصار در تاجیکستان که اینقدر زیبا است و شما میتونید این زیبایی را ببینید. دنبال کشف کردن منطقه زیبای تاجیکستان باشید. تشکر که تا اینجا همراهی کردید. امیدوارم که سفر خوب و خوش ما را شما تا آخر دیدید. آموزش شوید با دوستانتان تقسیم کنید.
ҳарчанд гуфтем нуқтаи охир аст, вале бо чанд нафас дӯсто мехоҳем ки аз ин ҳам болотар равем ва мебинем ки то куҷо метавонем биравем ва ба қавли он кӯлаҳора фаҳм кунем. فکر میکنم با نقطه نهایی آب رسیدیم که دیگر شاید از همینجا ممشا میگیره. و با این برادر و یک دو نفر دیگر هم از اینجا اومده استن. خب ما نقطه آخری آب دیدیم. با قول مثل همون فیلمی که آب از کجا می آید ما هم دیدیم که آب از کجا می آمده و با شما هم نشان دادم. اکنون مایده پایان میشیم با میره. اینجا دو منطقه آب بوده است که تقسیم می شود و کوشش میکنم که از اونجا یک نوال کنم برای شما و خلاصه ما اینا نزدیک اومدیم به کوه. اکنون پایان میشیم به خاطر که علاقه ساعت نزدیک به 3 است و وقتی رفتن هم می شود برای که ما قدر که پایان میفراییم خودش وقتی رفتن می شود. اما من از اینجا برای شما زیر نوار میکنم. اگر طبیعت احترام نکنید کجا طبیعت شما را احترام کنید؟ خب سیاحت ما هم سفر ما هم کوهگردی ما هم اینجا انجام داد و یک نفر انتظار بودیم آمد. اکنون راه میگیریم سوی شنبه جور انتظار باش کم تا پس میرسیم. مردم چخل بود سیاحت شرکت دایدشکی تشکر برای یک سفر سیاحت کوهگردی خیلی خوب و عالی خاطرمون که من در طول 20 چند سال عمرم این گونه راحت نکرده بودم. جدی میگم به محبت تشکر. با شما هم تشکر که تا اینجا تماشا کردید. امیدوارم ابونچی هستید. نوارهای دیگر در کانال دلشد رحمت الله آبونه شوید. پیگیر باشید.